بلند صلوات پڑھو سارے صحابہ. دعا ہے میرے بھائیوں کی فرش ازائی جناب سیدہ اپنی بارگاہ وچ قبول فرماؤ. مالک انہوں دے والدین انہوں دے ہمشیرہ مرحومن دے درجات بلند فرماؤ. مالک اللہ ان ذکر پاک دا صدقہ بھائی تکی کو صحت کامل آج اللہ تو سارے مالک لال اسلم کو صحت عطا فرماؤ. امام زمانہ دے ظہور تاجیل ہوئے مالک سا کو قابل زیارت بناوے. دعاواں دی قبولیت واسطے ایک باواز بلند صلوات پڑھو سارے صاحب. کوئی لمبی چوڑی گفتگو نہیں, جھمٹا لگ کوئی ڈھیر نہیں پڑھنا. آج ماشاء اللہ ڈھیر سارے تشریف فرماؤ. میرے بھرا بڑے پرخلوص یہ پھوڑی بچھائیے تو میں تو آپ بانی ہاں یہ جھمٹ سڈا اپنا گارے تو اجازت ہے بھی میں تھوڑے جی دیر پاکاں دا ذکر کر کے نہ جھمٹا لے چپ کر کے باہنا دلیری نہیں ہوتا. حسین دے ذکر تھوڑا تھوڑا بولنا عبادت. عید دریں تو جو نہ سنے میں پا گنا کنے چھوڑ نہیں ہوئے باہر خچ ماری بیٹھے کملا نال متھا کون کنے ہوں تو چپ کر کے میں کچھ سن بس تو نہ آلوا میں وہ نعرے مرے سے عید دا نہیں میں روڑے کو بھئی اللہ واسطے میں چار پانچ منٹ بس نظر خان حکم کیتا ہے نہیں تو میں پڑھنا کون نہیں میں میری صرف حاضری ہے. عید دا نہیں جبریل حسنین شریفین دے لباس جنت چچا کے محمد مصطفیٰ دے دروازے تے آئے بس اتنا بول پہ ہو میرے واسطے اعزاز دی گالے جھمٹا لے اتنا بول پہ نہ اپنے نوکر نال وقت سنو. عید دا نہیں جبریل امین درزی بن کے حسنین دے کپڑے چاہ کے دروازے محمد تے آ کے آ دے جلدی بہر آؤ میں حسنین دا درزی ہاں. اللہ واضح بھائی توجہ کرائے میں حسنین دا درزی ہاں جلدی آؤ میں حسنین دا درزی ہاں. اندرو جناب فضا جبریل دے پاس دے کے آ دی کھڑی ہے تو مقرب فرشتہ خدا دا صحیح میں بھی توقیر اپنی دکھا سکتی ہاں. اللہ تو کو وسط رکھ ڈھیر ساری تفصیل ہے بھائی تکی خان جڑی میں چھوڑ دیتی ہے تو مقرب فرشتہ خدا دا صحیح میں بھی توقیر اپنی دکھا سکتی ہیں. جبریل آکھے نا جلدی آؤ تو مقرب فرشتہ خدا دا صحیح میں بھی توقیر اپنی دکھا سکتی ہاں. فضا دیئے ڈھیر جلدی ہوئی تا تو والوان جو نہیں تین جن لکھا میں درزی منگا سکتی ہاں. انہا ہتھا تو خیر ہوئی امام زمانہ توارے ترازی ہوئے جھمٹا لے ماں حسین دی توارے ترازی ہوئے حیدری ڈھیر جلدی ہوئی ڈھیر جلدی ہوئی ڈھیر جلدی ہوئی تا تو والما جو نہیں تینے لکھا میں درزی منگا سکتی ہیں. جبریل آتا ہے دروازے دن نوکر ہو کے ایڈا وڈا دعویٰ جو میں جی ہیں درزی تبھی اللہ بنایا ہی نہیں تو کی میں منگا سکتی ہیں. فضا دے جبریل گال یاد رکھیں جے میں نوکر ہاں جبریل سیدان دی ہاں. یہ جملہ سنائے اللہ واتے جے میں نوکر ہاں جبریل سیدان دی ہاں تیرے اتے میں آڈر چلا سکتی ہاں میں دے اختیار پوچھ دائیں تم بھئی عید تائیں تے کو زہرہ دے دار تے کھڑا سکتی ہاں. زندگی ہاں میرے بھائی حیدری میں دے اختیار پوچھ دائیں تم بھئی عید تائیں تے کو زہرہ دے دار تے کھڑا سکتی ہاں. بس جتنا میں پڑھ گئے دے نا پیر بابا یہ کچھ میں بھی پڑھنے اٹھیو بھائی میرا دل ہے میں جناب کوئی میں ہیک ادھا پیارا جہاں قصیدہ جو سنا ہوں ہیک ادھا بند بڑھو ساری حاضری مکمل ہو گئی. میرا دل ہے بابا میں تو کوئی قصیدہ سنا ہوں امام رضا بادشاہ دے سارے بڑا پہلے پڑھ دیا سے آج ہی بیٹھ جاتے نا امام دل بان کے اللہ علیہ وسلم پہ تو کوئی سنا ہوں آج جھمٹا لے بلین دے بیٹھے نا جیسے پڑھوں علمہ سے اگلی گال ہے بھئی جھمٹا لے تا کنہاں کنہاں بلین اتھون حاضر ہیں تا کافی نہیں دیتا بیر بابا ساری اکھی کراہ کر رہے ہیں جھمٹے آلے واہ واہ دے بیٹھے ان لالہ تکی کال دوسرا میں کو آکے نا بجھے جھمٹے چار پانچ بولیں دے نوشو دے مار گئے اللہ انہوں نے درجات بلند کرے ان پہ ضروری ہے بھی جڑے مار گئے وہے بولیں دے دوسرا بولو اللہ توڑی زندگی کرے آج دوسرا بولے سو کال توڑی بال بولے سن اے جھاکا ہوں دے تھوڑا ہی پہ میں جو اتنا بولا تو میں کو بندے بہر رکھ سے رو بلوچ بھرا ہے نا اتنا بلوچ ڈھیر رہا ہے او گئے ڈھکے قتل دکھے سی سے سویرے سویرے جو اذان ملی تو نکے بھرا وڈے کو آکے ہوں کہ لالا ہو اٹھے نماز نہ پڑھوں ہاں ڈھکے پہے ہیں وہاں کہ سامپو اللہ کے آگ سی بلوچ دار گئے ہون اتنا بھی تاں واسے نہ بولو بہر میں کو فیران آگ سی ہوئے تو ہی الویندہ بیٹھا ہوئے حسین دا ذکریت بولنا عبادت اجازت ہے میں کسیدہ شروع کرنا مجھے
ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਕਰੇ। ਇੱਕ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਸਾਰੇ ਰਲ ਕੇ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ। ਦਾਰੈਨ ਦੀ ਹਰ ਕੌਮ ਦਾ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਮੌਲਾ ਰਜ਼ਾ, ਪੁਖਤਾ ਜੀ ਸ਼ਾਇਰੀ ਬਾਬਾ ਅਦਬੇ ਪੂਰੀ ਤਵਜੋ ਕਰਨੀ ਹੈ। ਦਾਰੈਨ ਦੀ ਹਰ ਕੌਮ ਦਾ ਹੈ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਮੌਲਾ ਰਜ਼ਾ, ਦਾਰੈਨ ਦੀ ਹੈ ਕੌਮ ਦਾ ਹੈ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਮੌਲਾ ਰਜ਼ਾ, ਦਾਰੈਨ ਦੀ ਹੈ ਕੌਮ ਦਾ ਮੁਸ਼ਕਿਲ। ਫਿਰ ਬਾਬਾ ਇਹ ਮੇਰਾ ਕਸੀਦਾ ਨਾ ਖਾਨ ਜੀ, ਜਿਹੜੇ ਇਮਾਮ ਰਜ਼ਾ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਜ਼ਵਾਨ ਬੈਠੇ ਹੋਏ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ। ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਮੌਲਾ ਰਜ਼ਾ, ਦਾਰੈਨ ਦੇ ਹਰ ਕੰਮ ਦਾ ਹੈ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਮੌਲਾ ਰਜ਼ਾ, ਅਟਵਾ ਅਲੀ ਨਾਮਾ ਮੁਹੰਮਦ ਹੈ ਬਾ ਖੁਦਾ ਮੌਲਾ ਰਜ਼ਾ। ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਹੈਦਰੀ, ਅਠਵਾ ਅਲੀ, ਮਿਹਰਬਾਨੀ ਸ਼ਾਇਰੀ ਦੇਖਣੀ ਹੈ। ਅੱਠਵਾਂ ਅਲੀ ਨਾਮਾ ਮੁਹੰਮਦ ਹੈ ਬਾ ਖੁਦਾ, ਬਾ ਖੁਦਾ ਕਸਮ ਹੈ, ਅੱਠਵਾਂ ਅਲੀ ਨਾਮਾ ਮੁਹੰਮਦ ਹੈ ਬਾ ਖੁਦਾ, ਮੌਲਾ ਰਜ਼ਾ ਇਮਾਮ ਰਜ਼ਾ ਦੀ ਆਮਦ ਹੋਈ ਤੇ ਬਾਤ। ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਤਾਂ ਝਮਟਾ ਲਿਓ, ਹਰ ਕਹਿ ਕੋ ਤਾਂ ਨਹੀਂ ਨਾ ਪਚਦੀਆਂ। ਕੁਝ ਬੰਦੇ ਹੋਏ ਜਿਹਨਾਂ ਸੱਤਵੇਂ ਇਮਾਮ ਕੋ ਪੁੱਤਰ ਵਾਸਤੇ ਮੁਬਾਰਕ ਕਿਰੇ ਲਿੱਤੇ। ਇਮਾਮ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਏ, ਫੌਰਨ ਜਬਰੀਲ ਅੱਲਾ ਦਾ ਇੱਕ ਪੈਗਾਮ ਕਿੰਨਾ ਹੈ, ਪੈਗਾਮ ਕਿਹੜਾ, ਯਹਾਂ ਬਈ ਬੱਲੇ ਆਜ ਕਿਆ ਆਇਆ ਨਾਜ਼ਿਲ ਥੀਆ ਮੌਲਾ ਰਜ਼ਾ। ਕਿਆ ਕਹਨੇ ਯਾ ਅਲੀ ਯਾ ਅਲੀ, ਇਸ਼ਕੇ ਅਲੀ ਮੇਂ ਮੋਸੀ ਦੇ ਰੱਖਤੇ ਹੈ ਬਾਬਾ, ਅਭੀ ਨਾ ਡੂਬਨੇ ਵਾਲੇ ਸਭੀ ਨੇ ਰੱਖਤੇ ਹੈ ਮੌਲਾ ਅਲੀ ਕਾ ਇਸ਼ਕ ਮਈਆ ਹੈ ਸ਼ਰਾਫਤ ਅਲੀ ਕਬੂਤ ਜਨੂ ਮੈਂ ਕਮੀਨੇ ਰੱਖਤੇ ਹੈ ਹੈਦਰੀ ਯਾ ਅਲੀ ਯਾ ਅਲੀ। ਇੱਕ ਤਾਂ ਇਹ ਜੇਲੇ ਉੱਠਦਾ ਤੂੰ ਆਦਾ ਫਿਰ ਪੜਦੇ। ਕੱਲ ਜਨਵੇਂ ਤੁਹਾਡੀ ਸਾਡੀ ਇੱਕ ਡੀਲ ਥਈ ਆਈ ਵੀ ਅਗਰ ਕੱਲ ਤੁਸੀਂ ਆਖਾਂ ਨਾ ਫਿਰ ਪੜਦੇ ਤਾਂ 100 ਜੇਬ ਰੱਖ ਕੇ ਆਵੇ। ਅੱਛਾ ਜੀ, 100 ਵਾਲੀ ਗੱਲ ਕਾ ਨੀ ਨਾ। ਅੱਛਾ ਚਲੋ ਅਗਲੇ ਫਿਕਰ ਤੇ ਮੈਂ ਫਿਰ ਪੜਦਾ, ਫਿਰ ਸੁਣਾ ਕਿਵੇਂ ਬਾਈ ਬੰਦੇ ਅੱਜ ਕਿਆ ਆਇਆ ਕਹਤੇ ਹੈ ਖੁਦੇ ਕਿਬਲੇ ਆਵੇ ਸ਼ਾਦੇ ਹੈ, ਨਾਜ਼ਿਲ ਥੀਆ ਮੌਲਾ ਰਜ਼ਾ, ਰਜ਼ਾ ਹੈਦਰੀ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜਨਾਬ, ਝਮਟਾ ਜੂ ਇਤਨੀ ਦਾਤ ਮਿਲ ਗਈ, ਇਤਨੀ ਦੁਆ ਮਿਲ ਗਈ ਸਾਜੀ, ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਢੇਰ ਸਾਰੀ ਹੈ। ਹੁਣ ਜਿਹੜੇ ਰਜ਼ਾ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਜ਼ਵਾਰ ਬੈਠੇ ਉਹਨੇ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਤੋ ਕੋ ਜ਼ਵਾਰੀ ਦਾ ਵਾਸਤਾ ਇੱਕ ਦਫਾ ਹੱਥ ਉੱਚ ਕਰੋ। ਜਿਹੜੇ ਰਜ਼ਾ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਜ਼ਵਾਰ, ਬਾਬਾ ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਦਾਤ ਗਿਣਨੀ ਹੈ, ਤੁਸਾਂ ਤਾਈਦ ਕਰਨੀ ਹੈ, ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ ਇਲਾਕੇ ਦੇ ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ ਲੋਕ ਦੇ ਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ, ਅੱਠਵੇਂ ਇਮਾਮ ਕੋਲ ਜੋ ਵੰਨੋ ਮਹਿਮਾਨ ਨਾਲ ਸਲੂਕ ਕਿਹੜਾ ਕਰੇਂਦੇ। ਅੱਲਾ ਵਾਤ ਜਿਹੜੇ ਜ਼ਵਾਰ ਬੈਠੋ ਦੁਆਰੇ ਨਾਲ ਮੇਰੀ ਗੱਲ, ਜਿਹੜੇ ਨਿਵੇ ਗਏ ਮੌਲਾ ਈ ਸਾਲ ਤੋਂ ਕੋ ਜ਼ਵਾਰ ਬਣਾਵੇ, ਮੈਂ ਸਮੇਂ ਜ਼ਵਾਰ ਬਣਾਵੇ, ਹਰ ਕਹਿ ਸਮੇਂ ਜ਼ਵਾਰ ਬਣਾਵੇ, ਪੂਰੀ ਤਵਜੋ ਕਰਨੀ ਹੈ, ਤਾਈਦ ਫਰਮਾਉਣੀ ਹੈ ਕਿਵੇਂ ਬਈ ਲੰਗਰ ਮੇਰੇ ਸੁਲੇਤਾਨ ਦਾ ਸਦੀਆਂ ਤੂੰ ਹੈ ਚੱਲਦਾ ਪਿਆ। ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ, ਐ ਕਿਬਲਾ ਤੁਸੀਂ ਆਣਾ ਲਾਹੌਰ ਸੀ, ਗਲਤੀ ਨਾਲ ਇੱਥੇ ਆ ਗਏ, ਜ਼ਿੰਦਗੀ ਗਲਤੀ ਕੀਤੀ ਸੀ, ਕੱਲ 500 ਮੁਕਾਉਣਾ ਜੀ, ਮੈਂ ਸਮਝਾ ਵੀ ਉਹ 100 ਹੀ ਨੱਢੇ ਸੀ, ਮੈਂ ਪਤਾ ਹੁੰਦਾ ਡੇ ਸੀ ਤਾਂ ਸਾਬਰ ਜਾ ਮੈਂ ਪੀਰ ਨਾਲ 500 ਮੁਕਾਵਾਂ।
पूरी तवज्जो ए जड़े दरबार बैठे हो मेरी गवाही दिवाए मैं शेर पढ़ लगा की में भाई लंगर मेरे सुले तने दा सदिया तू है चले दा पिया लंगर मेरे टोकन मिलन टोकन सदिया तू है चले दा पिया अपने हर एक मेहमान को जिंदा गिजा मौला रज़ा या अली या अली या अली या अल्लाह झमटा ले राल के जमारो हैदरी अगे पढ़दा पीर बाबा मैं तो दो मिसरे आज तोरे बोलन को देख के मेरा दिल प्यादा बाबा मैं त्रीजा मिसरे पढ़ी वल्ला कितने आ उमता कोशिश की थी है ए रोज मिट वंदन मिटाव वाले मिट गए थे कल जिंदाबाद ने आज जिंदाबाद सर जवाए बड़ा प्यारा दिए शेर जनाब दिए जो होलियां तक पहुंचावन लगा की में भैया कुल जोर उमवे लग गया जय को मिटावण दे किते ਵੰਦੇ ਕੁਮਸ ਵਿੱਚ ਕਿਵੇਂ ਵਸਦਾ ਪਿਆ ਮੌਲਾ ਰਜ਼ਾ ਤੋਰੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਕਰੇ ਬਸ ਮੌਲਾ ਤੋਂ ਕੋਸ ਤੱਕ ਰਾਜ਼ੀ ਬੈਠੋ ਜਮ ਨਾਲ ਹੁਣ ਮੈਨੇ ਇੱਕ ਦਿਲੇ ਬਾਬਾ ਕਿਉਂਕਿ ਰਬੀ ਲਵਲ ਦੇ ਮਹੀਨੇ ਇੱਕ ਨਾਦ ਪੜਾਂ ਵੀਰ ਬਾਬਾ ਨਾਦ ਪੜਦਾ ਕਮ ਅਜ਼ ਕਮ 200 ਸਾਲ ਪੁਰਾਣੀ ਨਾਦ ਤੁਹਾਡੇ ਆਪਣੇ ਧਰਤੀ ਦੇ ਜ਼ਾਕਰਾਂ ਦੇ ਲਿਖੀ ਹੋਈ ਨਾਤਨ ਬਾਬਾ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਬੜੀ ਗੱਲ ਚੱਲੀ ਵਧੀ ਵੀ ਮੈਂ ਲਾਹੌਰ ਜੰਗ ਵਿੱਚ ਟੁਰਾਂ ਤੇ ਲਾਹੌਰ ਤੇ ਆਇਆ ਤੇ ਲਾਹੌਰ ਦੇ ਆਨਾ ਤਾਈਂ ਬੀਬੀ ਮੈਂ ਕੋ ਇੱਕ ਗੱਡੀ ਵਿੱਚ ਕਸੀਦਾ ਅਤਾ ਕੀਤਾ ਗੱਲ ਢੇਰ ਸੁਣਨ ਗੱਲ ਲਾਈਵ ਚੱਲਦੀ ਪਈ ਹੋਣੀ ਵੀਡੀਓ ਅਸਾਬ ਕਈ ਦਫਾ ਸੁਣਿਆ ਲੇਕਿਨ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਝਮਟਾ ਲਿਓ ਚਿੱਟਾ ਕੂੜੇ ਵੱਡਾ ਮੈਂ ਦੱਸਿਆ ਜਿਹੜੀ ਅਤਾ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ ਉਹ ਗੱਦੀਆਂ 'ਚ ਨਹੀਂ ਥੀਂਦੀ ਅਤਾ ਮੁਸੱਲਾਂ 'ਤੇ ਥੀਂਦੀ ਅੱਛਾ ਜੋ ਅਤਾ ਥੀ ਪਵੇ ਲਜਪਾਲ ਇਨ ਕਰੀਮ ਇਨ ਬੀਬੀ ਅਤਾ ਕਰੇ ਚਾਹ ਪੀਰ ਗੁਲਾਮ ਬਾ ਚਾਹ ਜੀ ਅਤਾ ਤਰੀ ਜਿਹੜੀ ਮੁੱਕ ਵੈਂਦੀ ਹੈ ਕੋਈ ਨਹੀਂ ਸੁਣਦਾ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਮੁਸੱਲਾਂ ਵਾਲੀ ਅਤਾ ਉਹ ਅੱਜ ਨਵੀਂ ਲੱਗਦੀ ਅੱਜ ਹੀ ਬੰਦੇ ਆਦਿਆਂ ਵੀ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਕਸੀਦਾ ਸੁਣਾ ਹੁਣ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਡਾਰੇ ਗੁਲਾਮ ਅਲੀ ਲੰਗਾਹ ਸਾਹਿਬ ਦੀ ਲਿਖੀ ਹੋਈ ਨਾਤ ਸੁਣਾਉਣੀ ਬੜੀ ਪਿਆਰੇ ਜੇ ਨਾਤ ਹੈ ਉਹਨਾਂ ਦੀ ਬੁਲੰਦੀ ਦਰਜਾਤ ਵਾਸਤੇ ਇੱਕ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸਲਵਾਤ ਪੜੋ ਤੇ ਮੈਂ ਨਾਤ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ ਕੌਨੈਨ ਤਮਾਮੀ ਇੱਕ ਪਾਸ ਕੌਨੈਨ ਤਮਾਮੀ ਇੱਕ ਪਾਸ ਕੌਨੈਨ ਤਮਾਮੀ ਇੱਕ ਪਾਸ ਕੌਨੈਨ ਤਮਾਮੀ ਇੱਕ ਪਾਸ ਥੋੜਾ ਪਿੱਛੇ ਸਪੀਕਰ ਦਾ ਆਵਾਜ਼ ਦਾ ਤਮਾਮੀ ਇੱਕ ਪਾਸ ਕੌਨੈਨ ਤਮਾਮੀ ਇੱਕ ਪਾਸ ਬਾਬਾ ਸ਼ੇਰ ਸਾਹਿਬ ਦੀ ਦੁਆ ਕਰ ਲਈ ਇੱਕ ਪਾਸ ਕੌਨੈਨ ਤਮਾਮੀ ਇੱਕ ਪਾਸ ਕੌਨੈਨ ਤਮਾਮੀ ਇੱਕ ਪਾਸ ਪੰਜ ਤਨ ਦਾ ਘਰਾਨਾ ਘਰਾਨਾ ਹਾਂ
بھائی چمکا لے بس دے رہو اللہ تو کو وسدار کہتا کہ خان اللہ واسطے میری پوری آج دی مجلس ایک پاسے میرا شعر ایک پاسے بڑا پیارا جی شعر کوئی تشریح نہیں کوئی توضیح نہیں محمد مصطفیٰ دی عظمت کیا ہے خاندی شان کیا ہے جھمٹا لے کوئی توضیح کوئی تشریح وضاحت نہیں ڈائریکٹلی شعر پڑھنے لگا کیویں بھائی کوئی آدم کوئی نجی بنے گا کوئی موسیٰ تے کوئی مسیح بنے سالت ایک پاسے ہر ایک دیر وطا ایک پاسے ہر ایک دیر سالت ایک پاسے ہی دائر ست جانا ایک پاسے ظالمہ دے آج پہلی واری دربار میرا آگن ڈیٹھ مٹ میں بھی پڑھنے انتظار نہ کراواں اندی غربت دا ایک جملہ سنے نا جیندے واسطے نبیاں دا سلطان اٹھی کھڑدا دربار جڑی جی میں کرسی تے بیٹھا ہی نہیں تے نال ایک بیٹھا ہوں دید پئی ہے کرسی والے دا مونڈا ہلا کے آ دے اج پہلی واری دربار دے وچ پیے نو عمران دیا دی کوئی نہ اٹھے تعظیم کرے تھوڑے موس نہ کھلے کھلے نبیا صدقے تھکے نہیں اللہ واسطے ادھا مٹ بھی میرے ڈیک کیا بات ہے تیرے سمجھن دی اگلا جملہ سمجھا کے پڑھی ونا جھمٹا لے ماں جتنی وڈی سچی ہوے بجر ماں نہیں سچی او کو جتنی وڈی قسم آ کو چاوے سی گڑا ماں کو آ کو پتراں دی سوں جا سمجھا لے ماں مر ویندی پتراں دی سوں نہیں چیندی اے بیٹا ایندا مونڈ ہلا کے آ دئی دی کئی نہیں مننی دربار دے وچ تے توڑے سو جاوے پترا دی دویا جی حق ہایو لارا کون گھر تائیں اٹھ دی اٹھ دی واہ بھائی واہ اللہ میں مست رہو اللہ میں مست رہو ختم آخری جملہ چھوڑیں دبیاں وال پڑ وال پڑ لو یو دیا گایو زہرا گھوم گھر تائیں واہ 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 کدا نہ تھکن لی قوم چھمٹا لے میرا گھر ہے مہبانی ادھا منٹ بھی میرے پاس لے ٹر گئی بتول دنیا تو ادرا تل میا جوا مدینہ دی پہلی گلی دا موڑ پہ مڑ دے نہ چان گلی تڑپے حقل مار کے آدھے حسن میں کل شاہے تیری ماں دے میت دلے بچی کون ٹھر دیا دیئے اتنی وین کرنا ممبر پھر آمد حوال پیا کرنا اے بچی کون ٹھر دیا دی حسن دی آواز آن دیئے بابا کون ہو سی میری بہیڑ دے نو اممہ دے میت نال ٹھر دیا دی علی تڑے پکے آدھے میت رکھو پہلے بہیڑ کو گھر چھوڑو چھمٹا لے میت رکھید گیا آلیات بان کیا دیے بابا اللہ واسطے میں اممہ نال کوئی گل کرنی علی فرمایا جلدی کر بہر آ گئی ہے میری غیرت برداشت نہیں کرے دی بزرگ تھی بہن کرے درا دین بڑی مزدوری والا مرسیہ پڑھنا چاہنا منبر حسین دی قسم ہے او کچی والے عمر میں نہ جملہ میں نہ پڑھا علی دی دی ماں دے میت آ گھڑی ہے رو رو کے آ دی اممہ تیرے صحابی نال الوان دے بلے حرمان عمر بطول دا میت ہل گئے رو رو کے پیا دی صحابی بسم اللہ کرا
بسم اللہ زندگی میں بڑی روحانیت علی مجلس میں بسم اللہ کرا زندگی میں وقت کوئی نہیں ایک جملہ بھی پڑھدا نے آج حسین اللہ واسطے میں بسم اللہ کرا ایک جملہ بھی پڑھدا تے منبر چھڑے دا پیا دوجا وین کیتا ہکل مار کے دی اما تیرے سنت ٹکڑے چاول دے بڑے ارمان ہے بتول دی آواز آندی میں دے سنت آلو تے دا درد زیادہ ہے اما کیڑا درد ہے بتول رونی ہے رو رو کے پیا دے سنت دے پر ہے زک رو رو کے چھڑنا دئی گالے سنت دے پر ہے زک رو رو بھائی گل مگر بازار جی جی بسم اللہ کرا زندگی ہو بسم اللہ کرا رو رو گیا دل سلا سلام علیکم.